يزال الخير حيا لا يزال إن في الدنيا سلاما واضلا. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، قال رحمه الله: باب الحرمة التقول على الله بلا علم. باب الحرمة حرام لمهنو يميابرر باب نو التقول على الله، الله لا مواشت، الله لا مناقر، الله لا مقطف بلا علم يا لوقت. إيه تلك هنا جريمة، تلك قفنو توحيدنا متصرر، توحيدنا مشرشر، توحيدنا ربما يميت أفاي هنا كبار نقرنا. عند نقر حرام نو حلال نو، عند نقر حرام نو يا لمن مرجع دين وكله من ناقر يا لوقت فتوى مستت. باب الحرمة التقول على الله بلا علم. الله اندزي بلوال، الله اندزي العالم يا لوقت من ناقر خطيرة بتأم دقنيا نقرنا متنقق اللبن. نزانو شيخو بزي كتاب التوحيد لا يمتعو. باب الحرمة التقول على الله بلا علم. قال الله تعالى: الله من آله: قل إنما حرم ربي الفواحش. بلاتشو عند نبي هوي مشركوش الله حلال يرقون حرام يرقون برا. أنت دم بلاتشو قل بلاتشو إنما حرم ربي جيتايكو حرم يدرقو نقر الفواحش أسيا في نقرنا. إنما حرم ربي الفواحش ما ظهر منها يفاي وطو فاحشة سيافي وما بطن يتدبك نم فاحشة السنة الله حرام يدرقو. እንጂ የቤት እንስሳት ይበላ የሚጠጣ ሙሽሪኮች እንደሚያወሩት حرام አይደሉም። وما بطن والإثم ወንጀልንም እርም አድርጓል አላህ እንዳትቀርቡት። والبغي بغير الحق ድንበር ማለፍም ህርም አድርጓል አላህ جل وعلا بغير حق ያለ አግባብ። وأن تشركوا بالله ሌላ አላህ ህርም ያደረገው حرام ያደረገው ልታጋሩ ነው በአላህ جل وعلا بالله ما لم ينزل به سلطانا مرجع يلو نجر مرجع بلو نجر كالله وجه مملك مرجع يلو ما أنزل الله بها من سلطان. نعم مرجع يلم. ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به إنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. برهان يلم مرجع يلم كالله وجه مملك. وأن تشركوا بالله ما لم ينزل يالو ردبت به سلطان مرجع. وأن تقولوا على الله لتناقرون الله لي ما لا تعلمون ما تاقوتن الله لا يمانا كون نقر مقطف كبيرة من الكبائر مقرونة بالشرك كشركة قرانينا. وأن تقولوا على الله ما لا تعلمون إيه حلالنا إيه حرامنا مالت يا لوقت يا لبرهان يا رمرجة إيه تلق يفنو تلق حرام نقرنا. التقولوا على الله. وقال تعالى الله جل وعلا نقنا من عليه: ولو تقول علينا بعض الأقاويل. لرسول عليه الصلاة والسلام الله من إله جوال ولو تقول إيه نبي بنيالا يالالنون ودنيا بيستقى نورو. ولو تقول علينا بنيالا يالالنون بلوال بالنورو بعض الأقاويل كفيل. الرسول حشاه صلى الله عليه وسلم. رسول عليه الصلاة والسلام وحي تدرق الله يتون هلو أسأل بأمانة بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجهد في الله حق جهاده حتى أتاه اليقين صلوات ربي وسلامه عليه. نقرقن لنيانو تمرتو. ولو تقول علينا بعض الأقاويل وما هو على الغيب بضنين. وفي القراءة بالظنين. رسول بزي وحي يمتام አይደለም አሚን ናቸው። ግን አላህ ለኛ ነው ትምርቱ። ወለው ተቀወለ በእኛ ላይ
واشتو ወደ እኛ ያላልነው ብሏል ብሎ ቢያስተጋ ኑሮ بعض الأقاويل كفيل لأخذناه النيزو نبر منه باليمين أي بقوة بقلبة النيزو نبر إلى الله جل وعلا ثم لقطعنا كالزامن قرط نبر منه الوتين وأن دمسرو كالب قاي تقنانيون دمسرون وأن نقرط نبر نقلو نبر على الله فما منكم من أحد كنان تيوست أندم سويلم عنه كسو حاجزين ميكلكل كني أياياز ميكلكلو أندم آغنيم نبر فما منكم من أحد عنه حاجزين قال الرسول عليه الصلاة والسلام نعم كلنا يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك فإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس هذا سؤال الرسول صلى الله عليه وسلم وقال تعالى الله لا يالو كتمن ناقر تلك وانجل مهنون مرة جاي تكسي الله شيخه سوستنيا قرآن انكس إنما يأمركم بالسوء شيطان ان انتن ميازو بالسوء بمدفو نقرنا والفحشاء بعد صيافي نقر فحش مثل الزنا زنا يمثل وأن تقولوا على الله ندت الناقروا ميازات جوال على الله لاي ما لا تعلمون ما تاقوت ندتك أبتاتروا الله لاي الله يالا لون بلوال إيه حرام نو إيه حلال نو بلو الله لاي ندت الدافروا يميادرقاتشو عنده شيطان نو وقال تعالى ومن أظلموا كذي سوية بلاي بدا يلم ومن أظلموا كذي سوية بلاي بدا يلم راسوني بدله ممن افترى ككتف على الله كذبا الله لا يكواش ككتف سو بلاي بدا يلم أو كذب بآياته ويدمو ياسواش بأنكسوش بالله أنكسوش إنه نقرو دمو لا يفلح الظالمون بداوش الله لا يبقف من ووشة من ناقرو بالله أناكسوش مياسواشو سوش أيدنوم لا يفلح أيدنوم الظالمون بداوج سلزي الله لا يالو قتم الناقر الله لا يمواشد ظلم الأكبر تلك نقرنو تلك ونجلنو مارثنو وفي الحديث بحديث دمو وعن ابن عباس رضي الله عنهما في قصة المتلاعنين هي قصة صفايا لنا إمام البخاري عليه رحمة الله صحيح البخاري لا يتكسوا حديثنا هلال بن أمية من بال صحابة رضي الله تعالى عنه إن ذاك الله توبتك هذا الرقباشة وكان كعب بن مالك قا تبوك زي ما شاكرت وتوبتك هذا الرقباشة صحابة وجتلك صحابانا السنة برنا عندك أن إشالاي كسرابو تاسمتها مستوغا وندن يايال نعم زموت يسراجنا الله والعياذ بالله ثم إما لكتال بأينو إما لكتال بوجورو يسمال ባለቤቱ ጋር ማለት ነው ሌላን ወንድ ይዛኔ ሶብር አድርጎ ዋጥ አደረገና ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ጉዳዩ እዛ አደረሳለሁ ብሎ ዋጥ አደረገ ምንም ሳይጮህ ሳይናገራቸው ሳያስደነግጣቸው ዋጥ አድርጎ በአላህ ጀለ ወዐላ ሶብር አድርጎ በጧቱ ወደ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሄደና ያ ረሱላህ እኔ ከባለቤቴ ቤት ነው የመጣሁት እሷ ዘንድ ወንድ አግኝቻለሁ ባይኔ ያየሁትን ነው በጆሮዬም ሰምቻለሁ ብሎ ነገራ ለረሱል ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ይሄ መስማት ጠሉበትና በጣም ተቆጡት በዛው አላህ ቁርአን አወረደ ሱረቱ ኑር ላይ والذين يرمون أزواجهم ولم يكن لهم شهداء إلا أنفسهم فشهادة أحدهم 4 شهادات بالله إنه لمن الصادقين መጀመሪያ ሱራ ላይ እነዚያ ጥብቅ የሆነ ሴቶችን ወንዶችን በዝሙት የሚወርፉ ስማ የሚያጠፉ ሰዎች 80 ግርፋት ግረፏቸው አራት ሰው እንደ መርፌ ተገናኝተዋል ብሎ የሚመሰክር አራት ሰው ካላመጣ በአይኑ ያየ ሰው 80 ግርፋት ይገረፋል
ግን እሱ ይሄ ሰውዬ ሂላል ኢብኑ ኡመይያ ረዲየላሁ ዐንሁ ባለቤቱን ነው ዝሙት ሰርታለች ብሎ ያለው። ይሄ ቁርአን ወረደ። والذين يرمون أزواجهم እነዛ ሚስቶቻቸውን በዝሙት የሚወረውሩ ولم يكن لهم شهداء مسكاري ከሌላቸው إلا أنفسهم ራሳቸው ነው የሚመሰክሩት። ራሳቸው ብቻ ከሆነ ሌላ ሰው ካልመሰከረላቸው فشهادة أحدهم የአንዳቸው ሸሃዳ 4 شهادات بالله አራት በአላህ ይመሰክራል። إنه لمن الصادقين እውነተኛ ነኝ አይቻለው ፈጽማለች ዝሙት ብሎ ይምላል አራት። والخامسة አምስተኛ ላይ أن لعنة الله عليه إن كان من الكاذبين أو ዋሽጄባት ከሆነ ባለቤት ላይ ዋሽጄ ከሆነ نعم يالله እርግማን ወረድብኝ ብሎ አምስተኛ ላይ ይመሰክራል ማለት ነው። የዛኔ ويدروا عنها العذاب ቅጣቱ ይወርቅላታል ከሷ እሷ ብታምን ያው ትገደላለች። እሱ ደግሞ ዋሽቶባት ከሆነ ከቶበት ካደረገ 80 ግርፋት ይገረፋል። ግን እሷም ከካደች እሱም አይቻለው እሷ አልፈጸመኩም ካለች ሁሉም ከካዱ እሱ አይቻለው ብሎ ግግም ካለ እሷም ደግሞ አልፈጸምኩም ብላ ግግም ካለች ቅጣቱ ይወርቃል ከሷ። أنها العذاب أن تشهد 4 شهادات بالله أردت بالله تمسكرالك إنه لمن الكاذبين واشتبني البلا. والخامسة مستنيا لكن أن غضب الله عليها يا الله كنت يرد بين تلالك إن كان من الصادقين السنة يكون واشتي يكون تلالك كذا في تقول مشم كولتاتشو أنداتشو واشتاتشوال توبتا تارقو ماما يبالالو ከዛ በኋላ ይሄ ካረጉ በኋላ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሷን መስጊድ ይሄ ቁርአን ከወረደ በኋላ መስጊድ እንድትመጣ ተደረገና ፈተላዓና ፊል መስጊድ መስጊድ ላይ ተረጋገሙ ማለት ሊዓን ይባላል። አንድ ሰው ሚስቱን በዝሙት ከጠረጠረ ሳይሆን በዝሙት ስትሰራ ካየ ማለት ነው። ከዛ ደግሞ ከተናገረ ለመንግስት ለቃዲ እሷም ደግሞ ዝሙት ሰርቷል ባሌ ብላ ሴት ጋር አይቻለሁ ዝሙት ሲያርጉ አይቻለሁ ብላ ከከሰሰች ቃዲያ ከመጣች ሊዓን ይባላል። ፈተላዓና መስጊድ ውስጥ ተረጋገሙ። እኔ ያየው አለ ኢብኑ አባስ نعم ከዛ በኋላ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄ ነው እንግዲህ ቅሳው وعن استحديث እንደገና እንቀራው وعن ابن عباس رضي الله عنهما في قصة المتلاعنين هلال بن أمية ባለቤቱ ናቸው። فقال النبي صلى الله عليه وسلم ከዛ በኋላ እሷ አርግዛ ነበርና ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ምን አሉ? أبصروها اجتي ተመልከቱት እሷን ተመልከቱት የምትወልደውን ልጅ ተመልከቱ። فإن جاءت به أكحل العينين እሷ ልጅ እቺ ሴት ከወለደች አይኑ ኩል የተቀባይ መስል በተፈጥሮ أكحل العينين አይኑ ኩል የተቀባይ መስል ልጅ ከወለደች سابغ الأليتين መቀመጫዎቹ ትላልቅ መቀመጫዎቹ ትላልቅ ከሆኑ خدلج الساقين እንደገና ሳቀይን እግሮቹ ደግሞ ሰፋፊ ከሆኑ እግሮቹ ስጋው ሰፋፊ ከሆነ فهو ይሄ ልጅ የተወለደው لشريك ابن سحماء የሚባል ሰው ነበር የሱ ነው አሉ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እንዳሉትም فجاءت به كذلك ስትወልድ እነዚህ ሆኖ ተገኘ። አይኑ ኩል የተቀባይ መስል መቀመጫው ትላልቅ وكذلك ሰፋፊውን እግር ያለው ልጅ ተወለደና رسول صلى الله عليه وسلم قال فقال النبي صلى الله عليه وسلم لولا ما مضى من كتاب الله لكان لي ولها شأن الله جل وعلا يالف كتابه يالف فرده بايهون نورو إن الناس قداي نبرا قالوا لكان لي ولها لننا لسوا لذي شيء شأن لن بمعنى ውግራት ፍርድባት ነበር ነው። ይሄ ቁርአን አንቀጽ መጥቶ ነው ምን ያደረገው ሊዓን የሚባለው ሸሪዓ ህግ የወረደው እስከ ቂያማ ቀን የሚሆን ማለት ነው። ሐፊዝ ኢብኑ ሐጀር وكذلك ኢማም النووي ሰውየው እንዴት አስችሎት ነው
የተወው የሚለው ነገር ላይ ይናገራሉ ገየራ ቅናቻ የሚባል ነገር ሶብር አድርጎ ነው የአላህን ሸሪዓ ሁክም አስቀድሞ ነው አንድ ሰው ለምሳሌ ቢጮው ወይ ደግሞ ቢገለው ያለ በይና ቢገለው ራሱን ሊገደል ይችላል ብዙ ነገር ነው እና እሱ ሶብር አድርጎ ዋጥ አድርጎ የአላህን ሸሪዓ ፍርድ አስቀደመ نعم ሌሎች ደግሞ አለ ሌላ ባብ ላይ نعم አንድ ሱሐባ ነበርና እና ያ ረሱላህ ባለቤቴ እንደዚህ ይጠረጥራል እሱ ደግሞ ያላየም ባይኑ نعم ዝሙት ሰርታለች ብሎ ከተናገረ ሳያይ በጥርጣሬ ብቻ ضربتموه ተቀጠቀጣላችሁ 80 ግርፋት ወኢን ቀተለ በጥርጣሬ ደግሞ ከገደለው ቀተልቱሙህ ተገድሉታላችሁ ጸጥ ካለም በሽታ ነው እንዴት ላርጋለ ሰዓት ተነሳና والله እኔ ቢሆን ባለቤቴ ላይ ወንድ ባገኝ እገለዋለሁ ከዛ የፈለጋችሁትን አርጉኝ አለ ሱሐቦች ተገረሙና አተعجبون من غيرة سعد وانا اغير من እኔ ከሱ በላይ ቀናለሁ የሱን ቅናቻ ነው የምትገርሙት والله اغير مني ومن سعد وغيرة الله أن يأتي المرء ما حرم الله دمو كنيمنا كسعد يبلت كنال يا الله كنا حرام سدافرون وسوچو الشاهد رسول عليه الصلاة والسلام السؤال قطقطو الفرد يسطو نبر እንድትሞት ለምን ዝሙት ሰርታለች ካገባች በኋላ نعم እሱ ግን አውቆ ኮነ 80 ግርፋት ይገረፍ ነበር በዛው ተለያዩ ሙአበድ እስከ ዘላለም ላይ ይጋቡ ተፋቱ ማለት ነው طلاق እንዲያረግ ታዝረገ بازاو تليايو الشاهد كرئيساتين جا باب حرمة التقول على الله بلا علم الرسول صلى الله عليه وسلم بزي حديث لاي نعم التناقروا مالتنا وكذلك هلال بن أمية يا يوني تناقروا يا الله حكم يا الله فرد على وكم نبر وحي متانو الله لاي يا لوكت من ناقر بزو مدى سلالة خرجه البخاري نعم ولتنيو حديث عن عبد الله بن مسعود رضي الله عنه عبد الله بن مسعود قال بينما أنا أمشي إني يهركو يالو مع النبي صلى الله عليه وسلم كما لقتنيوغا في حرث بون إرشالي يهدن يالو إننا نبي صلى الله عليه وسلم وهو متكئ على عصيب الساتشو متكئ تدقفوال على عصيب سلين لاي ከተምር የተሰራ ሰሌን ላይ ምንጣፍ ነገር ላይ ተደግፈው ያሉ እርሻ ውስጥ اذ مر بنفر من اليهود اذ مر الفوا ወይ رسول عليه الصلاه والسلام አለፈ من اليهود يهودا ላይ ወይ ደግሞ ይሁዶች አለፉ በረሱል صلى الله عليه وسلم ابن مسعود አለ ረሱል ተደግፈው ቁጭ ብለዋል ይሁዶች አለፉ اذ مر بنفر نفر مارت شفرات توسنا جماعة من اليهود فقال بعضهم لبعض إنذا يهودوش إرسبرس منارو نبينا عليه الصلاة والسلام كوش بلوس ملكته سلوه طيقوت استي سلوه طيقوت انفتنوا سلوه عن الروح سلا روح انطيقوا سلا نفس من اندهونا يوقع له روحي الله بيتشان دهونا وقتو كن اختبار لما أدركنا تعنت يهود عليهم لعنة الله فقالوا ما رابكم إليه رأي بترتاري على بتن نقر تأيكو ما رابكم إليه ويدمو لم يدم تأيكوت ملسوكو يتاوكال السوزن بلو يناقرم كالله لم يناقروا قالوا كفيلوش ما رابكم إليه ودسو لم يدم ترتروت سوكو حقنا من ناقروا قالوا كفيلوش لا يستقبلكم بشيء تكرهونه أتطيقوت إن ودنا أنت اندايزور بمتقلوت نقر لا يستقبلكم بشيء تكرهونه إن أنت بمتقلوت نقر مرس اندايست بمعنى حق تناقروا ما شيب حقنا من ناقروا كالله من ناقروا حقك تناقروا وهذا دمو إمانونو ملاچو إلزام يرغاچوال يا دمو متقلوت نقرنو ما تودوت نقرنو لا يستقبلكم بشيء تكرهونه يمتلوت ነገር ደግሞ ምንድነው ማመን ነው እመኑ ታዲያ ብሎ ኢልዛም ስለሚያረጋቸው ማለት ነው سبحان الله ያውቁታል እኮ يعرفونه كما يعرفون ابناءهم ልጆቻቸውን ከሚያውቁት በላይ ነው የሚያውቁት فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين የሚያውቁት ነብይ በተውራት በእንጂል የተወሰፈው
ሁሉንም ባህሪውን የሚያውቁት ነብይ ነው የከፈሩበት حسدا من عند انفسهم ምቀኝነት ለምን ከይሁዳ አልሆነም ለዛኑ አብዱላህ ኢብኑ ሰላም رضي الله عنه لك رسولን እንደገና ሲያይ عرفت ان وجهه ليس بوجه كذاب لك ፊታቸውን ሲመለከት የእውነተኛ ፊት ነው ፊታቸው علامات النبوة ፍንትው ተርጋ የረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፊት ላለች ግን ዒናድ ምቀኝነት ስላለባቸው ነው ተከራከሩ ማለት ነው ጠይቁት ከፊሉ ጠይቁት አለ ከፊሉ ደግሞ አጠይቁት አለ መልሱን ስለምታውቁት በሚል ማለት ነው እውነት ነው የሚናገረው فقالوا سلوه ጠይቁት ተባለ በዚህ ተሸነፉ አትጠይቁት ያሉ ሰዎች በቃ እሺ ይጠይቅ ለማንኛውም ስለ ሩህ ጠይቁት ተባለ سلوه فقام اليه بعضهم كفيلاቸው رسول عليه الصلاه والسلام ባሉበት ቆመና ምን አለ فساله عن الروح ስለ ሩህ ንገረን አንተ አበል ቃሲም ሆይ ስለ ሩህ ንገረን ምንድነው ሩህ አሉት قال فسكت النبي صلى الله عليه وسلم مسعود من الهلال النبي صلى الله عليه وسلم ሲጠየቁ ጸጣሉ መልስ አልሰጡም فلم يرد عليه شيئا ጠያቂው ላይ በእነዚህ ይሁዶች ምንም መልስ አልሰጠም ረሱል صلى الله عليه وسلم فعلمت اوكኝ አለ انه يوحى اليه ጸጥ ሲሉ አወኩኝ ወህይ እየወረደላቸው እንደሆነ ተገነዘብኩኝና قال فقمت مكاني ከቦታዬ ትንሽ ጠጋ ብዬ ቆምኩኝ አለ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ይሄ ወህይ ሲወርድላቸው ትንሽ ይከብዳቸዋል ኢና سنلقي عليك قولا ثقيلا ከባድ ንግግር ነው ከአላህ የሚወርድላቸው የሚያጨናንቃቸው ነገር ነው እንደሚያጨናንቃቸው ነገር ይሆናል ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም غير هراء ላይ ራሱ نعم رسول صلى الله عليه وسلم اقرا وربك الاكرم هي قران ሲወርድባቸው በጣም ተጨንቀዋል عليه الصلاه والسلام فلما نزل الوحي وحي سيورد قال ويسالونك عن الروح ملسو كيت متى من رب العالمين كلمات جيتا متى ملسو سለ روح ሲጠይቁት الله መልሰጣቸው وحي وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ما ده بقمت አይናገሩም ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከረብ العالمين ነው የሚናገሩት ويسالونك عن الروح ስለ روح ይጠይቁሃል ስለ روح ምንነት قل በላቸው الروح من امر ربي روح እኮ ከጌታዬ ነገር ነው وما اوتيتم من العلم الا قليلا እውቀት እኮ ትንሽ ነው የተሰጠውት رسول صلى الله عليه وسلم ብዙ እውቀት እኮ ነው ያላቸው وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم وقل رب زدني علما كما هو نقاقن كالله وقت قاسي نتأثر يسول جوكت تنشنو وفوق كل ذي علم عليم علام الغيوب الله جل وعلا قدر سال وقته مجرشوا ولا يحيطون به علما سول جوتي الله وقت لا يدرسهم سلازي روحهم الله كتنطلبت وقتوچنا ويسالونك عن الروح قل الروح من امر ربي وما اوتيتم من العلم الا قليلا اخرجه البخاري ومسلم الشاهد الرسول صلى الله عليه وسلم راسو بوحي من ناغروت بما قوت ነገር ዝም ብሎ አልተናገሩም ነው ወህይ ጠበቁ الله جل وعلا መልስ ሰጣቸው እነዛ ይሁዶች ግን ሰለሙ አልሰለሙም ዒናድ ነው መጀመሪያ اختبار ለመመርመር ለፈተና ነው የጠየቁት ለመፈተን ወይ ደግሞ ለማሳሳት ሱብሃንአላህ አይቻለም እንደዛነት ጥያቄ ማለት ነው ስለዚህ ያለ እውቀት አላህ ላይ መናገር ከባድ ነው ይሁዳ እንደዛ ነው hatta ሙሽሪኮች ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እኔ ሚዕራጅና እስራ አድርጌ መጣው ብሎ እስራና ሚዕራጅ አድርገው ሲመጡ እኔ እስራ አድርጌ መጣው ብሎ ብቻ ነው የተናገሩት መካ ቤተል መቅደስ ደርሼ መጣው እንዴት ነው እንዴትኛ ስንት ወር ምን ሄደው እንዴት በአንድ ቀን እሺ ለፈተና እስቲ እኛ ቤተል መቅደስ መግቢያ መውጫውን እናቃለን ተራራውን ወንዙን እናቃለን እስቲ ግለጽልን አላህ ጀለ ወዐላ ቤተል መቅደስን እንደዚህ በመስታየት እንደዚህ ያሳያቸው በዚህ ይገባል በዚህ ወጣ በዚህ ተራራ አለ በዚህ ወንዝ አለ በዚህ اما الوصف فقد صدق ገለጻውንማ ገልጾታል ግን ሰለሙ አይሰልሙም سبحان الله الله جل وعلا هدايه
قال ستك وأنت أتسلمم نعم سلزي الله التوفيق من الله وما توفيق إلا بالله الله جل وعلا خاتمات يا سامر لن سبحانك وبحمدك لا إله إلا أنت استغفرك وأتوب إليك